هن وقت اسان موجود آهيون کوسڪي صحت مرڪز ۾ جتي سوشل ميڊيا تي مختلف ٽائيمن تي جيڪي اهي شعوفا جيڪي آهن گردش ڪري رهيا آهن. هتي ميڊيسن جي کوٽ آهي، هتي ايڪسري نه ٿي رهيو آهي، هتي ايمبولينس جي سهولت موجود نه آهي، هتي ڊاڪٽر نه آهن. اسان اڄ ڪوشش ڪيون ٿا ته ان اسپتال جي جيڪا انتظاميا آهي ان سان به ڳالهه ٻولهه ڪجي ته آخر هن کوسڪي صحت مرڪز تي ڪهڙا مسئلا آهن. تقريبن ये 2012 से लेके ये डेंजरस कंडीशन में है। जब ये IH इसके पास नहीं थी, उस वक्त से लेके है। फिर इसका एक्सरे रूम की छत गिर गई, एक्सरे जो टेबल वगैरह था उसको भी नुकसान पहुंचा। फिर IHS वालों ने उसकी रिपेयर कराई, फिर हमने वो एक्सरे स्टार्ट किया। फिर पीछे जो वार्ड हैं उन सब की छत गिर गई है। जो मेल वेटिंग एरिया है, थोड़े दिन पहले उसकी छत गिर गई है। अभी भी जो बाकी उसका हिस्सा है वो भी गिरने वाला है। और जो स्टोर के साइड में रूम था, डार्क रूम और साइड रूम था, उसकी छत ये चंद दिन पहले गिर गई है और अभी फिर एक्सरे बंद हो गया है। और उस छत की गिरने की वजह से जो हमारा स्टोर है उसकी छत में भी दरारें पड़ गई हैं और वो भी किसी टाइम भी गिर सकता है। ये बहुत सीरियस मसला है। हम IHS वालों को भी, गवर्नमेंट को भी इसका इन्फॉर्म करते रहे हैं। ये मेहरबानी करके ये ऐसा ना हो कोई नुकसान हो जाए, उससे पहले इसके लिए कोई एक्शन लिया जाना चाहिए। ٽنهي شفٽن ۾ ڊاڪٽر موجود ڪونه هئا. IHS پهرين اچڻ شرط ئي هتي هيومن ريسورس جي کوٽ پوري ڪئي، جنهن ۾ ٽنهي شفٽن ۾ اسان ڊاڪٽر پوسٽ ڪيا آهن. ان کان علاوه پيراميڊيڪل اسٽاف ۽ سپورٽ اسٽاف هتي موجود ڪيو. IHS کي جيڪا ايگريمينٽ ٿيل آهي ان ۾ ايمبولينس جي پرچيز اسان نٿا ڪري سگهون ۽ ان ايمبولينس جي لاء اسان ڊسٽرڪٽ گورنمينٽ کي به رڪويسٽ ڪئي آهي ته هتي جلد کان جلد ايمبولينس ڏني وڃي ۽ DC صاحب 2 ڏينهن اڳ ۾ وزٽ به ڪيو ۽ سائين يقين ڏياريو آهي ته اسان آئل اينڊ گيس کان هتي ايمبولينس ڏيارينداسين. हमारे पास जो है एंटीनेटल पेशेंट आते हैं, OPD जो हमारी होती है तकरीबन 30-35 होती है। जो भी पेशेंट आते हैं उसको जो मेडिसिन देते हैं वो सब यहाँ पे अवेलेबल है। तकरीबन कई इलाक़ों से, कई जगहों से पेशेंट आते हैं। هاڻ ضرورت ان ڳالهه جي آهي ته سنڌ حڪومت اهي دعوائون ڪري ٿو ته صحت ۾ سڌارو آهي، ايمرجنسي، پر ڪڏهن ڪڏهن سنڌ جي صحت مرڪزن جي حالت ڏسي هڪ افسوس سان چوڻو پئي ٿو ته هن کوسڪي صحت مرڪز کي اڃا به بهتر ڪرڻو آهي. جڏهن ته صحت جون سهولتون ملن ٿيون پر بلڊنگ جي زبون حال ڏسي شايد خدا نخواسته ڪيڏي مهل به ڪو وڏو انساني الميو پيدا ٿي سگهي ٿو. ڪئميرا مين اصغر کوسو سان گڏ رازق ڏنو کوسو، عوامي آواز ٽي وي نيوز، بدين. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.